السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، يقول الله جل وعلا في محكمه التنزيل بعد أن أستعيذ بالله من الشيطان الرجيم من حمزه ونفخه ونفثه: وإذ أخذ الله ميثاق الذين أوتوا الكتاب لتبيننه للناس ولا تكتمونه فنبذوه وراء ظهورهم واشتروا به ثمنا قليلا فبئس ما يشترون. وقال النبي صلى الله عليه وسلم فيما روي عنه من حديث صحيح: من كان يؤمن بالله واليوم الآخر فليقل خيرا أو لا يصمت. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. حمد ثناء تعريفات تكبيرات تسبيحات تهليلات وتمجيدات الله رب العزة جل شانه جل ذكره يم رب العالمين أشي یت مبارک موقع پہ یتن جمع گھن توفیق بخوشن اور مجلس ہند ابتدا یت اس اللہ تعالیٰ سند حمد و ثنا ستن کران چن ایت کرو مجلس ہندس ابتدا مز تو مجلس ہندس درمیان تو آخرس پہ تو رب العالمین سن زار پار کے رب واتناو سانی طرفن بے شمار تو آگزر درود و سلام درود و رحمت سنس وات حوق پیغمبر علیہ الصلاۃ والسلام سندس ذاتی پاک سن یم رب العالمین سانہ خطرن ہادی بشیر نذیر معلم مرشد مربی بنتھن مبوس فرمون یہ ذریعہ رب العالمین سانہ ہدایت کن بندوبست کر. عزیزو بالخصوص پنو بچو بچہ ام لحاظ کہ یم اس زیر تربیت چھنتن یت علم کسن بہترین ادارس مرکز تبیانس اندر یمو اس سیت آز تام کاروانس لڑی لوڑ پکتن یت پڑاوس تام سفر طے کر تو انشاء اللہ رحمہ یہ سفر روزن جاری تو ساری تھوت. چونکہ مے کر تہ بروٹ کن آیت کریمہ سورہ آل عمران اندر تلاوت اور امہ آیت کی مبارک تو امہ حدیث مبارک کے حوالے یت پہلوس کن بہ یسان چھسن تہد زون تہد توجہ نیونتن سہ کہ اس کیا ذمہ داری شاید سپدان علم علم فضیلت علم کوتا ضرورت یہ کت چھ تہ درمیان باونچ ضرورت کہین تین یہ تہ میان کھت بہترین انداز بیانس اندر حلقہ تو میچس لہجس مزنت چنندہ الفاظن اندر آس بوزمت ونکس یہ مجلس مز یہ کہ علم تو علم ضرورت اور اس کتیا شامی چن محتاج میں یت چیز سن کن تہد توجہ طلب کرن چھن سہ کہ اس کیا ذمہ داری شاید سپدانت اور ات ذمہ داری ہند حوالے اس آیت میں تہ درمیان تلاوت کر وز اخذ اللہ میثاق الذین اوتوا الکتاب یل اللہ تعالیٰ ہن وعد ہوت تمن یمن کتاب دن آینت کتاب ہند علم دن آوانت کلام مجید علم دن آو اللہ تعالیٰ سن وحی ہند علم دن آو لتبیننہ للناس کہ تم باون ام پتن یہ لکن للناس ولا تکتمونہ
تم کرن ات اندرن کا تہن پرد کہن تم تھون نہ یمانہ ہمکن پوشید لکن نش کہن ام پت کو رب العالمین اسن تم عمرہ قوم چنتن حالت بیان یمن گندسن طریقہ کارس نشیس یل تی رب العالمین از موٹ کن کال جھکاون خاطر کھڑا گسان چن گون چ مگان تہند طریقہ کار نشن پنا اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم تن پٹ کیس گو غضب نازلن یم کیس ای مغضوب عليهم یم کیس ای ملعون قرار دین یم کیس ای اللہ تعالی سنت دربار اندر دت کار نہ سو وتیر کو رب العالمین نے بیان کی یمو کیا کر اللہ تعالی سنت سن کلام سیتن فنبذوه وراء ظهورهم واشتروا به ثمنا قليلا تموترو ی اللہ تعالی سن کلام ستروخن شانن پت کو نتن یعنی یہ قبول کرن خاطر خنی مز رٹنی ضرورت اوس تترو یم پنن شانن پت کو نتن تات کن دتوکن توجہ کہن یعنی تدوت کو روکن بلکہ یہ امزن روٹوک تے واشترو بہ سمنن کلیلا تات کو کھٹی سودا تات کو کھٹی سمول سیتن سودا نتن فبئس ما يشترون كوتا بدترين سودا شيم كران كوتا بهترين سرمايه شيمن كوتس مولس كنا اور معاشرچ مثال يلس وشون معاشرچ مثال اچس نبي اكرم صلى الله عليه وسلم ها سمجون مثل القائم على حدود الله يس الله تعالى سندن حدودن پر قائم و دائم آسن تا اشتے اکثر بیشتر خطبان ہیں زبان بوز متن کا مسل سفینہ تن او کا مسل قوم استحم السفینہ تم قوم جی مثال یوس نائم از موجود فاصاب بعضهم علاها واصاب بعضهم اسفلها کی شائم کس ہیر می سیسس مز کی شائم کسن بین می سیسس مز نت یم بین می سیسس مز تم کیا وانا دپان لو ان خرقنا خرقا فی نصیبنا ولم نؤذی من فوقنا آب پھیڑو واپس چھ اس ہور پیوان کھسن یمن چلات مون ہیرمن گسن تکلیف لگن داک لگن سائن طرف آرام اس مز خلل گسان ہتن لو ان خرقنا نصیبنا لو ان خرقنا خرقن فی نصیبنا اگر اس اس چھنا سلا اگ زود کراو نا ای بن کن یتھین ہیرمن واتین تکلیف کی ہن تن ہتن اور نبی اکرم صلی اللہ علیہ وسلم کیا فرمون اگر ہیرم لک یمن یل تراونتن ونکن زود کرن خطرانتن یم گسن پانے گوت ہلاک کی بلکین یم کرن سارنی ہلاک اد برکس اگر یمون یندن اتن تھاپ کرن ولو اخذو بعیدیہم اگر یمو یند ات باز رٹ یہ چیز کرن ساندرنتن یم گئی پانے ہوتن کامیاب کہنتن بلکہ یم گسن کیا ہنتن یم کرن ہومن لکن تہنتن پانس سے کامیاب یم بچن پانے ہوتن یم بچاون ہومن تے پانس سے اور معاشرے کی مثال ہمیشہ یہی کشتی ہوتی ہے تین ہی فریق آپ کو ملیں گے چوتھا کوئی ہے نہیں ایک وہ ہے جو معاشرے کو ڈبونا چاہتا ہے اس میں چھید کر کے دوسرا وہ ہے جو معاشرے کو بچانا چاہتا ہے ان چھیدوں سے معاشرے کو روکتے ہوئے تریم شواساں کس لا الہ ہاولائی ولا الہ ہاولائی تماشگیرن اس وچو دوئے منس کو ساگ گئس کیا ہنتن کامیاب ہنتن بلکہ کن سات چھتیمو تماشگیرو اندر آسان کی تین تہنتن یم بڑھ کیا چھا آسانتن یم زن اگر کان یہ سماجس اندرن یمن زدن روکنش کوشش کران چون یم تہندن ہمت کم کرنس مزن کہند موقع زائشن کران تمن موٹ کن منفی تاثرات تمن موٹ کن یتن منفی خیالات تمن موٹ کن کیاہن یہ کہ مشکل تی پیچید بنیت پیش کریت مجلس علم کی ہے بکر زپاس کات تے پر کرو اختتام انت زیاد چون اس تفصیل اس مز گاستن ضرورت تو بو شرف شو علم اسن بدب دشمنی ش علم دشمنی ش علم اصل کیازی اللہ تعالی ان کر تخلیق سنسن باب سب آدم علی نبینا علیہ الصلوۃ والسلام استن اللہ تعالی ان کر تخلیق کمسن
ابلیسی لگین استحنت مگر دونونی تخلیق کرن پتن یلس وچھان دشمنی ہند وجہ کیا بنیو دشمنی ہند وجہ کس چیز بنیو یل قران کریم اس کھولان آدم علی نبی علیہ الصلوۃ والسلام اس آئی فضیلت بخشنان یت فضیلت اس نش منکر گو کو سنتن شیطان يل فضيلت بخشنا اي سكم سيت اي بخشنا ان موجبه كي بعد با ادم على نبي عليه الصلاه والسلام اس گڈنك مخلوق ان موجبه كي رب العالمين ان كوري بزاد خود پانه تخليق ان موجبه كي ام سنتسن تخليق اس اندر اين زمين چن هر كون جاي گوزن مت سيرت منتخب كرن ان موجبه ام سنت جسامت اس اندر واتن كهين تي يوتا جسيم اوس تام پتن کائنات مز ام سن كان بچي كين تا فضيلت كم چيز سيت اي دين وعلم الادم اسمع كلها وعلم ادم الاسماء كلها يهوي أوس فزيلة يهوي أوس شرف يهوي أوس مقام يث منكر غو كوسن إبليس أمي يلس بوچو يم منكر يل إبليس غو بكر زيادة تفصيل توي سيدن كات كي بكر بوچ كات توي منكر غو إبليسن علمي كي شرفس سكون تامي هو تساد كي سوچو إز كيز دورس تام برابر علمي كي شرفس أمي شو يلي اكس مومن بندس اكس مسلمانس الله تعالى سندس تابع دارو فرما بردار اسن بحقاون خطر نيران چون امشكين حد کرد آسان كم حد کرد يمو حد کرد وغند ذریع یا يم مرحل يه آسان چو امسان تائي کرناو ناون گوڑنوك مرحل چو امسنی شکو سم سندی پر لئین يون قرار دین مردود يون قرار دين امشو شیطان اكس انسان اس توتام تف تولان كي يوتامت نو كفرس اندر مبتلا كريس شركس اندر مبتلا كريس وانا اگر كلمة پڑن وول الله تعالى سندي بنده خدا بنده رحمان هوشيار آسي امسا شركش نحوست امسا اسن كفرشن غلاق زتن فكر تارانتن لئين چون يالت راواني كي بلکو چون اس کوشش کران ام پت قات مزن يگو سوانياتن رسالت اسم شركوك مرتكي بغاسن رسالت اسم شركوك مرتكي بغاسن تمسيش بدتی والان يگو اس بدت کرون اگر ایمان پس پت رسالت اسم اس تی ویتی تایس نسا تابعه داریش میں پت آمسن فرض کرن فرما برداریش میں پت آمسن فرض کرن یوشو ویتی پنیسن کلمه شهادت اس لا اله الا اللہ تی شویمسن معلومن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تی شویمس کہانت معلوم شیطان چون آجز یوان کین شیطان چون اس امپت کات چیز اس لگان پاتے ٹھیک اگر نی دینم از مکمل نیبر ان میں کڑیت کیا مگر دینو مکمل فہیدی تی دیمائن حیصل کرنا انہوں لوگوں کبیر ہوئے ہیں مزے مگر مسلمان پس پٹ پن سی ایمان سی حفاظت کرن بولا سی ایمشت مرات بوز مت مشی صرف یاد پاوین تو ہیں نتن اگر نہیں کبیر اس مست ملوث گون کی نتن شیطان چون پنن پروگرام ایتھی سمیٹا ان کی بلکہ شیطان چوس پت کت چیز اس لگان یہ گو سگیر گون ہس مس میں ملوث کس یلی من یوتا حساب اس پنس پانس تھیت ایمان کس لحظس لحظس آسی واقف نتن صغیر نشتہ آسی پنن پان محفوظ تھیت نتن شیطان چون تل تی عاجز یوان کی شیطان چون سپات لگان من گوسی کمن چیزن سیت لگو نتن یو گوس تل مباحاتن مز آور کرن پنن پان تاکہ مز گس نیکی کماون اس موقع میلو نتن مباح چیزن مز یعنی نہ نیت ثوابی نہ یتن گنخیت يل مسلمان زيادة پنن شهن حفاظت کرن والا اس يمس نصب العيني اسن تو تامتن يو وحتن نپاگا قدم تود کی يو تامن وقت اس مطلق تي سوال گئس اما وقت كتي خرچو ون يوس مباحاتن مستوان يه احتياط برتت اس شیطان چون تل تي عاجز يوان شیطان چون ام پتن کیا حلاغا وين لاغن كات قائم سيتن يت كم سواب آس تاکہ ام زدی کرن محروم بج سواب چ قائم کرن نشنتن اوتامت چھو تے ساری بھی مرتب بوزمیتن مگر بکرت بیاک اک مرتب ایڈ یوس واریہ کم تو بوزان چھوان اور یوس مرتب یم نشن کسی محفوظ شوئی نتن بلکہ یم مرتب نشن کن انسان محفوظ شو نتن مسلمان وان دارن تات مرتب اس اندر چھو لا محل انت مسپیو نتن تم بگر شن چارے سگو کس مرتبن یلی شیمس مرتبس پر تی پنس پانس حفاظت کرن مولا سن فاضل و مفضول و تمیز ایسی امسن موجودن
أم قطش أكوي حد كند آسان شيطان أسن بات سو پانين سري سكي پانين سري چيلة چپيت آنانتن سنان چوس آگاي دي كريت امسين دشمني مزن يوهي چسا دشمني يوس شياطين الانسو جنن هند زرية چه اختیوار ريوان کرن کمن مزن مومنن مزن مومنن خلاب محاز کولن سوي محاز يوس محاز شيطانن کول يا أيها الناس ألوكو اتقوا ربكم كوتو بانس رب العالمين سنة يا أيها الناس كلوا من طيبات ما رزقناكم واشكروا لله الله تعالى سكري شكر حلال رزق كيو باكيز زندگي گزيري وانات يدن شيطان سندس كاتن فريبس اندر يو إنه لكم عدو مبين يشتون واضح كل دشمنتن امسن دشمني هون پروگرام يشو رب العالمينن بوٹي ونمتن امسن طريقه كار كيا آسوانتن دي چو رب العالمينن بوٹي تمت باويتن تاكي تو ایک بريو احتياط تو ایک بريو پان نسمان اس روش قرآن کریم ساندر ییتن شیطان سن دشمنی ہوند اعلان کرنا ویش گوڑ نک لحظ ییتت قرآن کریم ساندر تو شیطان سن دشمنی پڑان چوانت یا ایو الناس کلو من طیبات ما رزقناکم واشکرو للہ ان کنتم ایاہو تعبدون انما الشیطان لکم عدو فاتخذوه عدوا یبانوین پانون کوسن دشمنت امسن پروگرام کیا شو انما یعمروکم بسو يل تو حكم كار يل تو وارغلائي كم سيت وارغلائي برئي سيت إنما يأمركم بسو والفحشا بي كم سيت بحيي سيت غي زي پروگرام وطامت برئي تبحيي مومن نشو آسان برئي اندر ملوز غسن وول نشو آسان بحيي اندر ملوز غسن وول يمشدان وشيز مومنان اخلاقا متزاد أمشي أم بترئم إنما يعمركم بالسوء والفحشاء وأن تقولوا على الله ما لا تعلمون. توي كريو زبان داريزي الله تعالى سمطلق أنتي ونيو ينو توي پانس تي خبر آسن أمشي قبائرن اندر اسو شانتن يمن چيزن نش منح کرنا ولا تقف ما ليس لك به علم ولا تقف ما ليس لك به علم يتن ذاتي كيا چيزن تميكن پن پان مقلف ٹھراي نيمگن سے کیا احسانتن يمگن علمي احسانتن يت پنن پان ست چيز اسمس راون يمگن سے علمي احسان طلاب علم چوز بي نسيت کران ذمہ داري کیا شي کس انسان اس پٹ بنان ما پر امي حديث مبارک تو کو سويتن من كان يؤمن بالله واليوم الاخر فليقل خيرا او لا يسموت يمس پس پس پاستے کینا اس اللہ تعالی سس پٹن آخرت کس پرسگر پیٹن فل یقل خیرا سوینن کیا ہنتن سوینن خیر اولا یسمت نت کیا کرینتن خاموشی امیش یاد تو ان بکیش اس بار بار تو وانن علموک تریم حصہ حصہ چھو کس چیزن یل پرسنی ایت آت مسئل اس مطلق ایت مزنی علم آس کین سوگز بس کیا ہن سوگز برملا وانن کم چیزو کن لا عدری مچن معلوم كيف يلفظ ایک صرف کو سوين تاك عالم ماكن لا عدري مشن مالو اور يوسف زبان هون مسلم تا موت كونون ذمہ داری هون مسلم تا موت كونون علم کو چیز شاسن یہ اس پد موت كون باوان ش علم چون صرف یہ حاصل گوان علم چ کو چیز یت موت كون باو یمک فائدہ بیستان واتن تلی ش علم تمو عبادات او خود افضلن نا چون علم اس کا فائدہ ذات کی خطر پائیڈ کہاں نتن بانی علمیت خطر پائیڈ کہاں نتن ایم کا فائد شن تل شن علم ابزل علم چھو کم سات ابزل بنا یل انسان سن ذات مز علم نبر نیرتن معاشر خطر کیا نتن زاد راہ بہنیتن اور سوی زاد راہ بننی کس عملس اندر شو تی ونکس گزران نتن امیش تی تیم فضیل تن فرشت چ گاہ کاران سمندر چ گاڑ چ دعا کاران نتن تونت قدم قدم چ یوان نتن نم اعمال صالحان اندر لکھنن تونت لحظات چ اعمال صالحان اندر یوان لکھنن نوافلو خود چ تونتن قلم تولن بہترن سجدو خود چ تونتن کتاب ساندرن کمن الفاظ پرین بہتر مگر اتس تھیو خاص خیال نتن
ات سو چون اک بوڑ بار معاملن سو گو زبانی ہند معاملن من کان یومن باللہ والیوم الاخر کی زبانی اندر چھو ز مصیبتن زبانی اندر کشن ز مصیبت یا چھ کلام نت چھ خاموشی بکر اختتام دیت پٹ زبانی اندر کس مصیبت چھ یا چھ کلام نت کس چھ تریم چھن زبان ہکان کہین کرتی ہے یا کر کلام نت کیا کرن نت کر خاموشی ہے نتن اور دونوں چیز چھ مصیبت کلام کرن تہ چھ مصیبت خاموشی اختیار کرن تہ کیا چھن کیاز اگر کلام کرون سوس حقس برخلاف سوس خلاف حق کلام نتن تو یہ بھی مصیبت ہے تیل گو کیا ہن یہ گو شیطانی عمل مگر خاموشی اختیار کروان کس خاموشی یہ حقس خلاف خاموشی اختیار کرنی ہے تو یہ بھی کون سا معاملہ ہے یہ چھ شیطان سن معاملہ کیا اس تو معلوم حدیث مبارک اندر کیا چھ لفظ الساکت عین الحق شیطان الاخرس اللہ تعالی اسما گو یہ رب العالمین دین اسن زبان اندر سکو وترنتن حق باون چنت اللہ تعالی غین حق حق کی صورت اندر پد دین عمل کرنو کن توفیق باطل ہین باطل کی صورت اندر پد دین تم نش باز روز نو توفیق اللہ تعالی کی سانی خاطر یم علم ہشنی تے ہشناونی کن حلق منعقد کرنس اندر آسائش پد رب العالمین کن منعقد کرن والن کندن قدمن پختگین تہندن عزمن اندر دین پختگین رب العالمین خطر کرن سانی خطرن امیک تم اسباب آسان یم اسبابن طلاب علم یہ زیادہ خود زیادہ بہتر سہولیت فراہم کرنس اندر نتن آسن کیا مددگار بنن اللہ تعالیٰ اسما گو رب العالمین دین یم ادار کے نتن قائمین تہ جزائی خیر یم زن پنو تقدو ستن طلاب علم ہند خطر ات تقدوس تو کوشش اندر چہن کہ زیادہ کھت زیادہ بہتر سہولیت گھس ہکن یتن یت ادارس اندر میسر تھن اللہ تعالیٰ منگوون تہ ترین جزائی خیر عطا یم زن ات کاروانس ست ونس تام جڑت چہن اور ادار چھن یمن ادار کن سٹیجن پہ میں ہمیشہ عقیقت ونمت اگرچہ تقاض بنان چھن ادارس اندر گھس آز اس تنگی آسن کہ مسجد شریف حض نامکمل مسجد شریف جائے کم گھان طلاب علم سمیٹنس مز اتن کی مزید چار کرو حضن وسعت کن مگر اتت ونو پنن ساتھین پنن عزیز طلبائے علم نتن یم کاروانک حصہ چھن اس سٹیج کس ابتداس مز تہ ونان بار بار تہ سی کت ونان کیا کہ منعقد کرن ول پڑھن ول پڑھن ول تہد عزم یہ آسان ہمیشہ کوسن اکثر یہ ونان کہ اسن میں چلا تھا اکیلے منزل کی طرف لوگ ملتے رہے کارواں بنتا گیا مگر یہاں اس کا بالکل الٹا ہے میں بھی ملا تھا لوگوں کے ساتھ ہاں لوگ بچھڑتے گئے کریو مکمل کارواں چلتا رہا لوگ بچھڑتے رہے کارواں چلتا رہا اور الحمدللہ جس دن تک یہاں ایک بھی طالب علم سامنے بیٹھا ہوگا یہاں کے استاد کارواں سے ہٹنے والے نہیں ہیں سشت وادی امیدارکن امیش اس کیا دیوانتن تو ہے بار بار ام چیز چن ایشورنسن کہ آؤ اور ادارے سے جو ہے فائدہ حاصل کرتے رہو سامنے لاکھ لوگ بیٹھے ہوں یا ایک بیٹھا ہو کلام کے اندر کبھی کوئی کمی آنے والی نہیں ہے اللہ تعالیٰ منگو رب العالمین کے من خود زیادہ اخلاص عطا ہنتن پتہ کرن رب العالمین یہ قبول انتن یت انسان میزان حسنات اندرن بارک اللہ لی ولکم فی القرآن الحکیم ونفعنی ویاکم بما فیہ من آیات و ذکر الحکیم اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین فاستغفروه من کل ذنب انه هو الغفور الرحیم.